جی ماڑے دوستو، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و ایمان وچ ہوسو۔ اج اساں موجود ہاں ڈڈیال شہر سوں نیچے آئے ہاں، ہوٹلاں نی گلی توں سالیہ روڈ پر۔ تے اگے جانا یہ میرا چھپنا ہے روڈ، تے اساں جاساں اس روڈ پر اپر سالیہ۔ تے اج تساں چیک کراساں اساں سالیہ گاؤں نا ڈرون ویو۔ تے جلنے آں تساں کی چیک کرانے آں ڈرون ویو۔